ہکی ملک اچ رہ کے ساری زندگی کٹی ہجر دے تنگ زندان اچ۔ مجبور نہ ہووے تاں وطن دے جذبے ہن ہوندے ہر انسان اچ۔ الحمدللہ فٹ لتھیوسے غربت دے ہر میزان اچ۔ رب وسعت توں ودھ کے دکھ نہیں دیندا، فرمان تصور قرآن اچ۔ تسیں پردیس جدوکا دیس بنایا، سنج سفر ہن شام صبائیں دے۔ بھاویں جند ٹنگی راہنی وچ کنڈیاں دے، سدا فکر ہمیش تسائیں دے۔ متھا ٹیک عدالت عالیہ وچ راہنے نت تکرار دعائیں دے۔ ربا بخش انہاں کوں سکھ باقی، جیہڑے راہندے ہن راہ سائیں دے۔ اسیں نہ تھکنا ہتھ بنھ بنھ کے، انہاں تھکنا جھٹک جھٹک کے۔ پراں تک مہجور اسیر اپنے کوں، ٹر پونا مٹک مٹک کے۔ نت بے قدری دی سولی تے ساہ لینن لٹک لٹک کے۔ بے رحم صیاد دے قبضے چ مرنا اے تیں راہ سائیں بھٹک بھٹک کے۔ ہن چند جھلے جیہڑے حسن اپنے کوں معراج سمجھ کے جیون۔ جنہاں کہیں دے نال نبھائی ای نہیں، اتھوں وت اعتبار کریون۔ راہ سائیں دے مختصر فقرے ہتھوں ودھ قافیے سمجھیون۔ جیہڑے بن تنخواہ جگ نوکر رکھیے، پچھے کیڑیاں وانگ دسیون۔